اس طرح نی ہوا نہیں ہے، جھکھڑ ہے، جھکھڑ، بہت تیز جھکھڑ ہے۔ تساں دھوڑ نظر اچھنی ہوسی ہے۔ اے اس طرح کچے میداناں پر جانی پئی ہے، روڈاں پر جانی پئی ہے دھوڑ۔ تے اے جیڑا اس نا دودھ ہے، کچھ لوگ اس نے لانے منہ پر، تے منہ پر لاؤ نا تے منہ خراب ہوئی جانا ہے، اس طرح چٹا شٹا کونی ہونا ہے منہ، دانے نکلی اچھنے منہ، منہ خراب ہوئی جانا ہے۔ باقی جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، ایمان کے۔ دوستو، اج واری میں پھر موجود ہاں اپنے علاقے، اپنے گاؤں، اپنے دیہات خادم آباد وچ۔ خادم آباد ویسے بازار ہے، تے اس نے اگے پچھے ایک دیہات لگنے چھوٹے بڑے، انہاں وچ موجود ہاں۔ تے بیک پر تساں اگر نظر مارو تے تساں کی نظر آئی رہیا ہوسی 50-50 جیڑا ہے نا، ایک سائیڈ میدان ہے تے ایک سائیڈ جنگل ہے۔ تے اگر اس سائیڈ تساں تکو، تساں کی دورا دورا تک تے بلکہ سدھے لیناں وچ جنگل نظر آئی رہیا ہوسی، گھنے گھنے درخت نظر آئی رہے ہوسن، مطلب کہ جنگل ہے۔ ایک نالا ہے جتھوں پانی بارشاں وغیرہ گزرنا ہے۔ تے اس نے ارد گرد جتنے بھی ہے، او درخت جنہیں کی کاٹیا نہیں گیا ہے۔ تے باقی اگر اس سائیڈ تک تساں کی کھیت وغیرہ نظر آئی رہے ہوسن، باڑیاں نظر آئی رہے ہوسن، دورا دورا تک۔ اے تکو تساں دورا دورا تک باڑیاں ہی، اس باڑیاں اس ویلے لیتیاں گئیاں، کنکاں او کٹی جائی چکی ہیں۔ اس ویلے ہن باجرے نا ٹائم اچھنا پیا، سیزن اچھنا پیا، باجرا وغیرہ انہیں رڑسی ہے، مک رڑسی ہے، تے باقی اور اس نے نال جیڑی جوار شوار ہے، او رڑسی ہے۔ تے ڈنگراں واسطے ایک رہ جانے زیادہ پٹھے، باجرا تے اور مک وغیرہ۔ تے بندے وی اس نے نال کھانے باجرا وغیرہ، مک، کھما شما وغیرہ۔ تے او کافی اتھا پسند کیتے۔ اس ویلے جیڑا سی ہے نا، گولڈن آورز ہن۔ میں چلو تساں کی اج چیک کرائی اوڑنے گولڈن آورز نے ویو کیسا ہونا۔ تساں دور دور تک تساں کی اس ویلے جیڑا نظر آئی رہیا ہوسی ہے، کافی صاف موسم نظر آئی رہیا ہوسی ہے۔ اگر دیہاڑی تکو تساں کی او دھپ ہونی ہے، شعاعاں وغیرہ نظر اچھنی، اس طرح نی ویڈیو نہیں بننی ہے کہ اپنا وی کوئی پسینہ نکلی جانا ہے، پانی نکلی جانا ہے، اس طرح نی انرجی وغیرہ نہیں رہنی ہے۔ تے جب شام نا ویو ہونا، ایک اپنا ہی اس طرح ویو ہونا ہے۔ تے اس ویلے تساں اگر آوازاں بجھو تے تساں کی پچھے نظر آئی رہیاں ہوسن، کوئلاں وغیرہ بولی رہیاں اور تریڈیاں وغیرہ بولی رہیاں۔ ایک بہت ہی اچھا جیڑا ہے نا، او سسٹم بنتا ہوا ہے اتھا۔ اگر چپ رہیا جائے نا، تو بڑا ہی سکون ملنا۔ تساں 2 اگر منٹ چپ رہو یا تھوڑی دیر واسطے چپ رہو، تساں بڑا سکون ملنا۔ تساں اگر باڑیاں وچ ادھر کھیتاں وچ وغیرہ نکلی چھوڑو، بڑا ہی سکون اچھنا۔ تو میں تساں کی سکون وغیرہ تھوڑا دینا ہے، کچھ سیکنڈ نا، اگر بجھو تساں تے۔ چلو بجھو ہن۔ تساں بجھے آ، تھوڑی جی آوازاں ہلکیاں ہلکیاں آئی رہیاں سن، کچھ کوئلاں نیاں، کچھ تریڈیاں، کچھ کیڑے مکوڑے بولی رہے سن، انہاں نیاں آوازاں آئی رہیاں سن۔ تے یقیناً تساں انجوائے کیتیاں ہوسن، تساں کی ضرور انہاں سکون ملا سی، کیاں کہ بندہ کئی دفعہ تھکاوٹ اسی ہوئی جانی ہے، تے اسی کی جیڑا سکون نی ضرورت ہونی ہے، تے او پھر اتھے کوئی چاہنا ہے کوئی کلا جائے، کوئی دور جائے، جتھے خاموشی ہوئے بالکل۔ تے اس وجہ سے میں تساں کی کچھ سیکنڈ جیڑی ہے خاموشی دتی، تاکہ تساں کی او جیڑا سکون جا بندہ کرنا چاہنا، او سکون کنے، تو سکون جا جانا نا باہر، تو اس نا ماحول کیسا ہونا ہے، او تساں اتھے چیک کیتا ہوسی ہے۔ تے ہن ملنے آں تساں کی بیک کیمرے پر۔ اے تساں چیک کرو بیک ویو، تے بالکل ہی سکون ہے علاقے وچ، کوئی اس طرح نی کوئی چیز نہیں ہے۔ تے اگے اساں اس طرح نے سین کرنے، اساں بیک میوزک لانے، اساں کوشش کرنے آں بیک میوزک نہ لاں، اپنی آواز ہی دتی جائے تے تساں اسی کی زیادہ سے زیادہ انجوائے کری سکو۔ تے ادھر تک تساں سبزہ ہی سبزہ نظر آئی رہیا ہوسی ہے، سدھا سدھا۔ تے باقی اس سائیڈ اگر اچھو تے باڑیاں، کھیت، انہاں وچ اس ویلے ہل شل چلی چکی ہے، کجھاں وچ ترے پھالا پھریا ہے، کجھاں وچ اس طرح عام ہل چلی ہے۔ ادھر مکان ہے، گراں ہے، موڑا ڈل، اے اس نی مسجد ہے، اور اے جنڈ ہے، اور اے پلائیاں نا سبزہ، اور اے کچھ وچ جیڑے پھواڑی نے بوٹے کرو، پھواڑی نا بوٹا، اس نال اس ویلے پھل لگی چکیا ہے، کچھ اے پکا ہوا ہے، کالا تساں نظر آئی رہیا ہوسی ہے۔ اے پھل اس ویلے پکا ہوا ہے، باقی تساں کی کچا وغیرہ بھی نظر آئی رہیا ہوسی ہے۔ کچھ ادھر پکا ہوا پھل لگا یا کالا کالا ہے، اے پھل ہے پکا ہوا، اسی اگر بندہ کھائے، کھائی سکنا ہے۔ اے دیسی انجیر بھی ہے، اس نال کافی وغیرہ شعاعاں وغیرہ وی ہیں اس وچ۔ تے نیچے اگر چیک کرو تساں، تے اتھے بکریاں شکریاں جیڑا نا اپنا کم کیتا ہے، کیونکہ او وی لنگ شنگ لونیاں ہیں، انہاں وی پیٹ پوجا کرنی ہونی ہے، تے انہاں وی اپنا پیٹ بھریا ہے۔ اے بندے انجیر، اسی کی دو سو چار بندے دیہاڑی کھانے چاہینے، کیونکہ اس نال ایک صحت ٹھیک رہنی ہے۔ اے آلی بوٹی تساں چیک کرو، اسی آخنے اک۔ تے اس اک جیڑا ہے نا، اے دینا کیا ہے؟ دودھ وی۔ اے چیک کرو، تساں دودھ نظر آئی رہیا سی ہے۔ اے اک دودھ وی دینا، اے پینے والا دودھ نہیں ہے، اے ویسے ہی بوٹی ہے ایک۔ اس نے وچ ایک او ڈوڈے جے بننے ہونے، اس نے وچ نکے نکے او سوہنے سوہنے پھل جے نکلنے ہونے، ڈار ہونا بڑے، او اپر اپر جانے ہلکے ہلکے۔ انہاں وچ نا ایک اس نے کیڑا ہونا، او تتراں شتراں بچیاں کی دینے۔ تے اے جیڑا اس نا دودھ ہے، کچھ لوگ اس نے لانے منہ پر، تے منہ پر لاؤ نا تے منہ خراب ہوئی جانا ہے۔ اس طرح چٹا شٹا کونی ہونا ہے منہ، دانے نکلی اچھنے منہ، منہ خراب ہوئی جانا ہے۔ باقی اگر تساں او چیک کرو اے دور، تے تساں کی منجھاں نظر جانیاں ہوسن۔ اے گھر اس ویلے جائی رہیاں کیونکہ شام نا ٹائم ہے، انہاں وی کوئی گھر جائی پٹھے شٹھے ہن کھانے۔ جی ماڑے دوستو، تساں اے ویو چیک کیتا ہے علاقے گاؤں دیہات نا ویو، یقیناً تساں کی پسند آیا ہوسی۔ ہن تساں چیک کرسو اورنج ویو، جسی کہہ ہونے مالٹا ویو۔ اس ٹائم جیڑا ہونا ہے نا مالٹا، مالٹا جیڑا بنی جانا ہے سورج۔ تے ہن تساں ویو چیک کرسو مالٹا، یقیناً تساں مالٹے کھانے وی ہوسو، اس نا شکر تساں تکے ہوسن کیا جے ہونے۔ تے اے سورج اس ٹائم جیڑا ہونا اوہے جا بنی جانا ہے۔ جی ماڑے دوستو، تساں کی نظر آئی رہیا ہوسی ہے سورج اس ویلے بالکل ڈوبنا پیا، جیسا کہ تساں کی بیا سی ایک گولڈن آورز۔ تے گولڈن آورز اس ویلے شروع ہوئی چکے، سورج بالکل ہی پہاڑاں نے پچھے جانا پیا، یلو یلو تساں کی نظر آئی رہیا ہوسی ہے، بلکہ اورنج اورنج۔ تے باقی تساں اس سائیڈاں ویو تکو، تے بہت ہی خوبصورت ویو اس ویلے پیش کری رہیا۔ کوئی اس ویلے دھند شند نہیں پئی ہوئی ہے۔ اگر اس سائیڈ تساں تکو، تساں کی کھمبا وغیرہ بھی نظر آئی رہیا سی۔ اے بڑی لین ہے کھمبیاں نی۔ تے گولڈن آورز تساں انجوائے کرو۔ تے اس ویلے ہن ہوا بھی آئی چکی ہے، تیز تیز ہوا۔ تے اس ویلے بندہ باہر نکلتا ہویا ہے تے بڑا ہی سوہنا سین بننا ہے۔ تے سورج بھی اللہ حافظ آخنا ہے، اے بھی ڈوبنا پیا اس ویلے ہن، کیونکہ اج نا دن جیڑا ہے او مکمل ہونا پیا ہے۔ باقی بعد کیا ہوئی جاسی ہے، نیرا۔ تے نیرا ہوئی جائے تے دن کیا ہوئی گیا، ختم ہوئی گیا۔ کی پچھانو، اے اتھا اتنی بوٹی ہوئی گئی ہے، تے اس بوٹی آنے دوائی بننی ہے، پتہ نہیں کیہڑی دوائی بننی ہے۔ آنے اس نال گرمی ایک دور ہوئی جانی، اس نال جوس پیو، پتہ نہیں گرمی دور ہونی نہیں ہونی ہے۔ می اس نا ناں وی نہیں پتہ ہے، اگر کسے کی پتہ ہے تو بایا اس بوٹی نا ناں کیا ہے۔ میں وی کافی بندیاں کو پچھیا، کسے کی پتہ نہیں ہے، یا کوئی بانا نہیں چاہنا کیا تک کیا ہے۔ اس بوٹی نا می ناں بائی ہویا ہے۔ آنے اس نا جوس وی بننا ہے، تے پیو تے گرمی وغیرہ دور ہوئی جانی، نیندر چنگی اچھنی ہے۔ کیا پتہ ہن صحیح بانے یا جھوٹ بانے۔ جی ماڑے دوستو، اج جنی تساں ویڈیو چیک کیتی ہے، اے جیڑی ویڈیو سی ہے، او بیسیکلی جیڑی سی گولڈن آور پر سی، تساں چیک کرایا جائے شام نا ٹائم کیا جا ہونا ہے، جسا گولڈن آور شروع ہونے نا، تاں ویو کیسا پیش ہونا ہے، تساں چیک کیتا ہے، یقیناً تساں انجوائے کیتا ہوسی ہے۔ شام نا ویو جیڑا ہونا کافی خوبصورت ہونا ہے، یا صبح نا ہونا تے یا شام نا ہونا۔ باقی دوپہر چیک کرو تاں گرمیاں تساں پتہ ہی ہے کتنی دھپ ہونی ہے، اس نیاں شعاواں تیز ہونیاں، اس طرح نی کیمرے جیڑے نا کیچ نہیں کرنے سسٹم کی، کیونکہ شعاواں وچ پینیاں، تساں نظر اچھنیاں ہوسن، شعاواں جیڑیاں پینیاں، کوئی ادھروں جانی ہونی ہے، کوئی ادھروں جانی ہونی ہے۔ تساں ہن تکی سکو تے تساں کی تیز ہواواں اس ویلے نظر آئی رہیاں ہوسن، آئی چکی ہیں۔ تے پودے وی ہلنے پے، دھوڑاں اڈریاں پیاں، تساں چیک کرو تے بال وی اک جگہ نہیں کھلنے پے اس ہوا نی وجہ سے، کیونکہ اے ہوا اس طرح نی ہوا نہیں ہے، جھکھڑ ہے، جھکھڑ، بہت تیز جھکھڑ ہے۔ تساں دھوڑ نظر اچھنی ہوسی ہے۔ اے اس طرح کچے میداناں پر جانی پئی، روڈاں پر جانی پئی دھوڑ۔ تے اس ویلے ماڑیاں زلفاں خراب ہونیاں پیاں، میں زیادہ ڈسٹرب نہ کرو مکی۔ میں اس ویلے جاساں ہن گھر، کیونکہ میں زلفاں اپنیاں خراب نہیں کرنیاں۔ بائے بائے بائے، فی امان اللہ۔